السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ میں تہاݙا اپݨا پیارا بھرا فیض رسول کھوکھر، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل گجرات والا کھوکھر۔ ویورز، ݙیہدے پئے اساں آ ڳئے قصبہ گجرات خرم برگر پوائنٹ والے کولوں برگر کھاوݨ۔ تے خرم بھائی کوں آرڈر ݙتے سے برگراں دا، خرم بھائی برگر بݨیندے پئن۔ سارے گجرات دے وچ نا اے کمال ہی برگر پوائنٹ ہے۔ سارے پورے قصبہ گجرات تے تقریباً ایہو جیہاں برگر شاپ کوئی کائنی۔ اور انہاں دا معیار بڑا ہی بہترین، ٻہوں ہی لذیذ برگر ہوندے۔ اگر قصبہ گجرات دا کہیں دا وی چکر لڳے تے انہاں کولوں برگر ضرور ٹرائی کریسو، کیونکہ انہیں دے جیڑھا برگر ہے نا، ہک دفعہ کھاسو ول تساں آکھسو کہ واقعی ساکوں بھرا چینل تے ݙکھائی ہے نا چیز، تے چیز وی اونویں ہی ہے۔ ݙیہدے پئے وے انہیں کولوں سامان جیڑھا ہے فوڈ دا، ماشاءاللہ، اور انتہائی صفائی۔ انہاں the point ہے مین قصبہ گجرات چوک، جمکو چوک دے اتے انہاں the point ہے۔ انہاں دی پہلے باربیکیو دی وی شاپ ہے، باربیکیو شاپ انہیں ٹرانسفر کیتی ملتان دو۔ اتھاں ہݨ خرم بھائی کلھے شاپ سنبھالی پئن، ماشاءاللہ، ہک چھوٹا جیہاں فوڈ پوائنٹ ہے، لیکن یار کمال the point ہے، مزہ ہے اتھاں۔ میں کافی دفعہ پہلے وی آیا، میں کہ لیکن اڄ میرا موڈ تھیا کہ میں کہ اپݨے دوستیں کوں، ساتھیاں کوں ݙکھاواں کہ اتھاں آ کے ہک دفعہ چیک کرو۔ اے ہے خرم مشہور برگر پوائنٹ۔ ݙیہدے پئے وے خرم بھائی برگر بݨیندے پئن، انہیں کولوں مختلف چٹنیاں لذیذ ݙیہدے پئے وے برگر دے اتے لیندے پئن۔ ماشاءاللہ خرم بھائی ہݨے برگر تیار کر گھنسن، باقی تساں ݙیہدے ہو سامݨے تہاݙے نال۔ اے ݙیہدے پئے وے دال آلیاں ٹکیاں، اے پریس کریسن، جیڑھے کجھ پک آسن ول خرم بھائی کوں لیسن، جیڑھے دوست برگر بݨاوݨ والے انہیں کوں بہتر پتہ ہے۔ اوہ ویسے پورے پاکستان وچ اچھے توں اچھے ہوسن۔ زبیر بھائی ݙٹھے ویسے موبائل وچ مصروف ہے ایں ٹائم۔ اے سارا شہر قصبہ گجرات ہے، رات تھی ڳئی ہے۔ تے اتھاں تہاکوں اڳے وی ݙسایا کہ تیل دا کم ٻہوں زیادہ ہے ماشاءاللہ۔ خرم بھائی ٹکیاں فرائی کریندے پئن، انڈے ترڑیندے پئن، انڈے فرائی کریسن، اوں توں بعد انہیں کوں سٹیسن برگر دے اتے، اور تساں ݙیہدے رہو نال دے نال کہ برگر کیویں بݨدے، اور ٹرائی وی کریسو آ کے خرم بھائی کولوں۔ کل تے بابا یار نال ایویں جڑے ٻیٹھے ہاوے نا، سوئی نہ لڳندی ہے۔ ہاں؟ کل تے بابا سوئی نہ کٹدی ہے۔ ہاں؟ ݙیہدے پئے وے آئل، فریش آئل اور اچھی کمپنی the oil use کرن۔ ٹکیاں تہاݙے سامݨے تے لڳ ڳن خرم بھائی، اتے ہݨ لیندے پئن سیلڈ، جیڑھا کہ اپݨا برگر دا مشہور بݨائی پئن، انہاں دی اپݨی ریسیپی ہے۔ اتے کیچپ، مایونیز، مختلف مصالحے، بڑا ہی یار لذیذ برگر انہاں نے تاں۔ اور خرم بھائی وی ساݙی ویڈیو جیڑھا ݙیکھسن کہ واقعی آکھسن کہ او جیڑھے سارے دوست خرم بھائی تہاݙے کول آون تاں انہاں نال انشاءاللہ ایویں دے ایویں برگر کھویسوں انہاں کوں جیویں تہاݙا ذائقہ چلدا پئے۔ ماشاءاللہ انڈے پھینٹ کریندے پئن۔ ماشاءاللہ جی، خرم بھائی برگر تیار کر ݙتے ہن، ہݨ کیچپ وغیرہ تے انڈا لاوݨے نے ایندے اتے۔ جیویں کہ تساں ݙیہدے پئے ہو، لذیذ برگر تیار تھی چکے۔ مایونیز جیڑھی چیزاں اے ݙیکھ گھنو کہ وݙے وݙے اچھے دکانیں دے اتے نا جیڑھا زنگر دے وچ یوز تھیون، خرم بھائی اوہی شاپ دے اتے یوز کرن۔ ماشاءاللہ جی، برگر تیار تھی چکے ہن۔ خرم بھائی ہݨ انہیں کوں الٹ پلٹ کریندے پئے ہن کہ ݙوہیں سائیڈیں پک ونڄن۔ انشاءاللہ ولا جیڑھے کھاسوں، مزہ تاں ساکوں آوݨے، تساں ہالی ݙیکھو ٻیٹھے۔ ساݙے چینل کوں سبسکرائب وی کریسو اور شیئر وی کریسو۔ اور خرم بھائی کولوں ضرور چکر لیسو، جمکو چوک، قصبہ گجرات۔ ماشاءاللہ جی، برگر تیار تھی ڳئے ہن۔ خرم بھائی ساکوں ݙے ݙتے ہن، اساں برگر کھانے ہیں۔ تہاݙے سامݨے ݙٹھے ویسے، اساں ہݨ کم شروع کر ݙتے، ٹھیک ہے۔ انشاءاللہ نیکسٹ ولاگ ہے ملسوں۔ اللہ حافظ۔ تساں وی انجوائے کرو برگر تے اساں وی انجوائے کریندے پئے۔